السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہوسی تہاݙا؟ میں ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہو۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریلز۔ اڄ تہاکوں ݙکھیسوں کہ کیویں اساں پیٹر کوں ایکوں چلیسوں تے ول پاݨی لیسوں اپݨے ایہو کیا آہدن وے؟ اور رقبے نا برسین، برسین کوں لیندے ہیں، برسین کوں۔ ہاں۔ سوتر سائیں ساݙا ڈیزل گھن آئے، ایندے وچ ڈیزل گھت کیتے۔ ہݨ ایکوں کیا کریندا پئے؟ بتی بݨیندا پئے۔ بتی بݨیندا پئے۔ اچھا، اچھا، سٹارٹ نہیں تھیندا ہے۔ ہاں، پیٹر ہے تاں ٹھڈا تھیا پئے، سردی۔ ہینڈل کتھے، ہینڈل؟ ہینڈل دے بغیر۔ یار، ہینڈل ہووے آ تاں ایویں۔ پتہ پیا داری۔ او سائیں۔ ہاں۔ چل وے۔ چھکی تھی۔ ہینڈل اشے، اے ہینڈل اشے بغیر نوی نہ سائیں۔ بی یار تھا ویلھا۔ چھکی پی لو کے مٹھے کا چھکا۔ داری بھائی۔ او یار کھڑی۔ اے سائیں پیٹر سٹارٹ ٹھیک ہے سائیں، اے جوان ویندے پئن جیڑھے سٹارٹ کروائے۔ سوترا ایندے وچ ڳالیاں ویندے پئن۔ کیا ویندا پئے سی؟ ڳالیاں، ڳالیاں، جیڑھے ڳالھ میں کریندا پیاں، او ایندے وچ ویندے پئن۔ کیندے وچ؟ اے موبائل وچ ویور کوں سمجھ آسن یا نہ؟ کہہ نا۔ پچھے ولاگ بݨاوݨ دا فائدہ۔ بݨائی رکھ۔ اچھا۔ اے سائیں، پاݨی ہے۔ آؤ۔ دوستو، اے ساݙا پیٹر چلدا پئے سائیں، تساں ݙیہدے پئے وے، 16 والا پیٹر ہے سائیں۔ اے انہاں کوں ݙیکھو، پٹے دے نال ٻیٹھن تھئے۔ انہاں دی زندگی وی کوئی خطرہ ہوندے یار، اتھوں پٹے دے نال کون ٻہندے؟ اے غلط کم ہے۔ ماشاءاللہ پاݨی کڈھیندا پئے بور، اے سوتر پتہ نہیں اتھوں کیا کریندا ٻیٹھے۔ اے اپݨے کمیں اچ لڳا کھڑے، اساں اپݨے کمیں اچ۔ لہذا تساں چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک شیئر کریسو۔ ولا ولا تہاکوں آہدے پئے ہیں سبسکرائب کرائے۔ سبسکرائب دے بغیر اڳتے نہ ونڄائے یار، کوشش کریسو سبسکرائب ݙے ݙیوو۔ ٻیا دوستو ٹھیک ہوسو، ساری خیریت نال ہوسو۔ اے سائیں پکھا ہے، پکھا ہی ماشاءاللہ ہے، ورائٹی پکھا ہے، ٻہوں پاݨی زیادہ مریندے۔ میکوں پتہ تاں کینی زیادہ معلومات دا، میں انہاں دا کم نمی ڄاݨدا۔ اے سائیں پاݨی ویندا پئے گھاہ دو۔ اے سائیں گھاہ دے پاݨی لڳ چکیے۔ اے روٹیشن ہے سائیں ساݙا۔ ایں ٹوٹے کوں لاوݨے گھاہ کوں۔ حالی میݙا تھیندا پئے۔ پچھے بعد اچ کشے کریسوں۔ ڈیزل بچیا تاں۔ اے سائیں دیہاتی ماحول ہے وے۔ دیہاتی ماحول کوں سبسکرائب وی کیتا کرو تے لائک we کیتا کرو۔ اے ماشاءاللہ سوتر دھاندا پئے۔ اے دوستو، رقبہ سائیں سارے ایریے چوں کماند سارے نکل ڳئن۔ اے تائیں پاݨی لاوݨ دے بعد ایہا ویڈیو بھری سے تہانوں بھیجیندے پئے ہیں۔ ماشاءاللہ کل ٹوٹل کماند نکل ڳئے۔ بچیا پئے تے 90% بچے، او 90% نکل ڳئے، 10% بچیا ودے۔ مطلب کجھ کجھ جاہ تے ایویں ذری ذری کماند بچے پئن۔ پتری سڑ ڳئے، ایݙے دے پئے وے سوا پئے تھیا ڄاݨی اوڑیں اچ۔ اے ماشاءاللہ سائیں دیہات دا موسم ہے۔ دوستو، بھراوو، اݙے چھوہر کھیݙدے کھڑن کرکٹ۔ انہاں دے کولوں ویندے ہیں، تہاکوں وی ݙکھیندے ہیں، دیہاتی ٻال ہن، شہری ٻال نہیں، دیہاتی ہن۔ او تہاکوں ݙکھیندے ہیں، انہاں دے نال نال چینل کوں تساں ویوز ݙے گھنو۔ اے ماشاءاللہ ہک ایکڑ پئے تھیا، لیزر بلیڈ ماریا پئے سی، ݙیہدے پئے وے۔ برابر تھیا پئے بالکل ایریا۔ اے چھوہر سامݨے کرکٹ کھیݙدے کھڑن۔ تہاکوں نال نال ݙکھیسوں اور اساں آپ ہی کھیݙسوں۔ تساں نال رہسو چینل دے، تے مس نہ کریسو ویڈیو، سکپ نہ کریسو۔ ماشاءاللہ دیہاتی ٻال ہن سئیں، سوتر آندا پئے پچھوں۔ میں جتھوں ہی ونڄاں، میݙے پچھوں ہے، جتھوں ہی ونڄاں۔ خرے تیں تیں، کلیں تیں، جو جاہ تیں ونڄاں، اے میݙے نال ہے۔ اے حالی فی الحال کشے آہدا پئے، میں ایندا کم خراب کیتی کھڑاں۔ اے حال ہے۔ اے میݙے پچھوں ہوندے 24 گھنٹے۔ اے ہیوے سئیں، آ ڳئے ہیں چھوہریں دو سئیں، کرکٹ تے لڳے کھڑن۔ تساں انہاں دا کرکٹ ہی ݙیکھسو اور انہاں کوں داد ہی ݙیسو۔ کمنٹ اچ ضرور آکھسو، اے چنڳی طرح تے کھیݙدے پئن۔ تساں انہاں دا بولنگ چیک کریسو، بیٹنگ چیک کریسو، اے کیویں کھیݙدے پئن۔ ولا ساکوں کمنٹ اچ ضرور آگاہ کریسو، تاکہ ساکوں پتہ لڳے ویور ساݙے نال ڳالھ کرݨ چاہندن۔ اے سئیں وردی پاتی ودن، ذرا میݙی طبیعت خراب ہے، میکوں کھنگھ لڳا پئے، تہوں واسطے میکوں کھنگھ آندا پئے۔ اے بیٹسمین ہیوے، اے ݙکھائے، اے چھکا۔ اے خیال کرݨے کیمرے کوں نہ لڳ پوے بال۔ اے سئیں بیٹسمین ہیوے ساݙا، اے سوتر پکڑ گھدے بیٹ، او آکھے میکوں کھݙاؤ، یا تاں میں پچ تہاݙا بھن سٹیساں۔ تروڑ سٹے، او پچ کوں واہ سٹیساں۔ ہل چلا ݙیساں تہاݙے پچ تے۔ اونکوں آہدا پئے توں حالی آرام کر، میں آپ کھیݙداں۔ بولنگ ہݨ بال نہیں کرویندا پیا بولر، پتہ نہیں اونکوں کیا مسئلہ ہے۔ اچھا دوستو بھراوو، اتھائیں کریندے ہیں اڄ دا ولاگ دا اینڈ۔ اگر تہاکوں پسند آئے تاں لائک سبسکرائب ضرور کریسو۔ ٻیا ملسوں نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ چولے مولے کڈھے ودن وے جوان، وݙے بیٹسمین ہن۔ اے سئیں ماحول ہیوے سئیں ساݙے ایریے دا۔